اللہ فرمیندے، جیڑھا توبہ کرے، جیڑھا آ کے معافی منگے، جیڑھا آ کے میݙے کے گناہیں دا سوال کرے، بخشش دا سوال کرے، میں اللہ معاف وی کر ݙینداں، صرف معاف نمی کریندا، میں اللہ ایندے گناہیں کوں نیکیں اچ تبدیل کر ݙینداں۔ یبدل اللہ سیئاتہم حسنات، میں اللہ ایندے گناہیں کوں نیکیاں بݨا ݙینداں۔ اوندی وجہ ہے، وکان اللہ غفورا رحیما۔ مہربان وی ہاں، بخشݨ والا وی ہاں۔ کوئی آوے میݙے دروازے، جیڑھا آوے میں اللہ کوں معاف کر ݙیساں۔ رمضان شریف دا مہینہ بخشش دا مہینہ ہا، گزر ڳئے رمضان۔ ہݨ ݙیکھݨا اساں اے ہے بھئی ساݙی بخشش وی تھئی ہے یا نہیں۔ جے نہیں تھئی تے بخشش منگݨی چاہیدی۔ اللہ آہدے بھئی انہیں کوں آواز ݙیو، میں بخشݨ والا۔ میں روزہ، سحری، افطاری، قیام اللیل، تراویح، رمضان، اے سارا کجھ میݙا تہاݙو بھیڄݨ دا میݙا جیڑھا مین مقصد ہا، او ہا میں تاکہ تہاکوں معاف کر ݙیواں۔ تے آؤ میݙے کے معافی منگو، جتنی مرضی تہاݙے گناہ ہن، آؤ میݙے کے معافی منگو۔ قرآن وچ ہک اللہ نے بات ذکر کیتی ہے، ذرا اوکوں سݨائے غور نال۔ ہک جنگ ہے جیندا ناں ہے جنگ تبوک۔ جنگ تبوک، جنگ تبوک بڑی مشکل ترین صورتحال اچ تھئی ہے، بڑی مشکل۔ گرمی شدید ہئی، مال کائنا ہا، غربت ہئی، اݙوں قحط سالی، پریشانی دا عالم۔ صحابہ ڳئن، لیکن ترائے صحابی، مرارہ بن ربیع، ہلال بن امیہ، کعب بن مالک رضی اللہ عنہ، جنگ اچ نہیں ڳئے۔ ترئیے اتھیں مدینہ منورہ ٻیٹھے رہ ڳئے۔ نبی صلی اللہ علیہ وسلم ڳئن، جنگ کیتی نے، واپس آئن تے انہیں ترئیے سوچے جے اساں جھوٹ موٹ ٻولیا، ہو سڳدے ساݙا ایمان چٹ تھی ونڄے، ڄل کے حقیقت ݙس ݙیندے ہیں بھئی ساݙے کی سستی تھی ڳئی ہے، اساں نسے آئے۔ آپ ایویں ٻیٹھے ہن، اے ترئیے آ ڳئے۔ اللہ دے نبی، اساں جنگ تے کائنا ہاسے، معذرت کرݨ آئے ہیں، سستی تھی ڳئی ہے ساݙے۔ نبی علیہ السلام فرمایا، تہاݙا معاملہ میں اللہ دے سپرد کرینداں، اللہ ڄاݨے تے تساں ڄاݨو۔ میں کوئی فیصلہ نہیں کریندا۔ انہیں کہ ٹھیک، میں کوئی فیصلہ۔ ݙینہوار گزردے رہ ڳئے۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ، ترائے ݙینہہ، چار ݙینہہ، پنج ݙینہہ۔ ہݨ نبی سئیں ولا سݙے۔ ارتے آؤ اے صحابہ، ترائے چار ݙینہہ دے بعد۔ اللہ تعالیٰ نے فیصلہ فرمائے کہ جیڑھے ترائے جوان ہن، جیڑھے جنگ اچ شریک کائنا ہوئے ہن، تساں سارے انہیں ترئیے نال بائیکاٹ کرݨے، کوئی بندہ نہ پیا لاوے، کوئی بندہ لین دین نہ پیا کرے۔ اے اللہ دا فیصلہ ہے بھائی، انہیں نال بائیکاٹ، بائیکاٹ چلدا پئے۔ ہفتہ گزر ڳئے، 10 ݙینہہ گزر ڳئے، میرے نبی سئیں نہیں پئے لیندے، صحابہ نہیں پئے لیندے۔ حضرت کعب بن مالک آہدن، ہر نماز مسجد نبوی اچ جماعت نال پڑھدم تے آخر اچ ٻہندم تے سلام پھیرݨ دے بعد ایویں سر چا کے اتے اتے ݙیہدم جو متاں میݙے حق اچ اللہ ولوں کوئی فیصلہ آیا ہووے، متاں نبی سئیں اچ نرمی آئی ہووے، لیکن کشے کائنا آیا ہئی۔ میں وت نماز دے بعد لڳا ویندم، کوئی بندہ میرے نال سلام نہ کریندا، حتیٰ کہ 40 ݙینہہ گزر ڳئے۔ 40 ݙینہہ دے بعد حضرت کعب آہدن، میں مسجد نبوی اچ ٻیٹھا ہم۔ امام کائنات نے فرمائے، لوگو، حضرت کعب دی گھر والی کوں ونڄ آکھو، حضرت کعب دے نال اڄ دے بعد کلام نہ کرے، الاوے نہ، ٻولے نہ، سلام دعا نہ کرے، اے اللہ دا فیصلہ ہے۔ حضرت کعب آہدن، میں گھر ڳیا، گھر والی میکوں اڳے روٹی وغیرہ ݙیندی ہئی تے اڄ میں کلہا ٻیٹھا ہم تے انتظار وݙی کیتی ہم تے آخر کار میں اوکوں آواز ݙے کے آکھیے، کیا مسئلہ ہے؟ اوں آکھیے، کعب، توں میݙے سر دا تاج ہئیں، شوہر ہئیں، خاوند ہئیں، لیکن میں اپݨے رب دی منیساں، میݙے واسطے اللہ دا سپیشلی فرمان آئے کہ میں تیرے نال بائیکاٹ کراں، لہذا تیرے نال بائیکاٹ برداشت ہے، اللہ دے فیصلے کوں ٹھکراوݨ برداشت نہیں۔ صحابہ دا بائیکاٹ، بیوی دا بائیکاٹ، 40 ݙینہہ گزر ڳئے۔ کیا تھئے؟ جنگ اچ سستی تھئی ہے، جنگ اچ سستی تھئی ہے۔ کیا حال ہوسی انہاں دا؟ حال اللہ قرآن اچ ݙسائے، کیا حال ہوسی۔ او تہاکوں میں ہک آیت کریمہ دا ترجمہ ݙسینداں، آپ اندازہ لوائے۔ اللہ فرمیندے، ترئیے، خاص کر کعب بن مالک، اللہ آہدے، وظنوا، انہاں نے گمان کیتے، زمین انہاں دے اتے، ضاقت علیہم الارض، تنگ تھی ڳئی ہے، کوئی بندہ نہ الیندا، انہاں دا جیوݨ تنگ تھی ڳئے، زمین انہاں دے اتے تنگ تھی ڳئی ہے۔ انہیں گمان کیتے، ہݨ معافی منگݨی پوسی اللہ کے۔ ہݨ توبہ کرݨی پوسی اللہ کے، اللہ دے علاوہ کوئی حل نہیں۔ حدیث پاک اچ آندے، صحابہ آہدن، اساں مسجد نبوی اچ ٻیٹھے ہاسے تے پنجاہ ݙیہاڑ گزرے پئے ہن۔ اچانک میرے نبی کریم تے وحی دے آثار ظاہر ہوئن، آپ دے متھے تے پسینہ آئے، آیت کریمہ اتری ہے۔ آپ نے فرمایا، صحابہ میرے کٹھے ڄلو، اساں حضرت کعب دے گھر ڄلدے پئے ہیں۔ اللہ پاک نے حضرت کعب دی توبہ قبول فرما گھدی ہے۔ امام کائنات قرآن چاتی ویندے ہن، ونڄ کے دروازے کوں دستک ݙتی نے۔ آپ نے پچھے، کعب دی گھر والی، کعب کتھاں ہے؟ حضرت کعب دی گھر والی آہدی ہے، اللہ دے نبی، جݙاں دا میں بائیکاٹ کیتے، اے اپݨے گھر دی چھت دے اتے نظر آندن تے زیادہ تر انہاں دے رووݨ دی آواز میݙے کنیں چ آندی ہے، ٻیا کوئی پتہ نہیں۔ ݙیہاڑ وی اے اتھائیں گزریندن، رات وی اپݨے گھر دی چھت تے گزریندن۔ آپ نے فرمایا، میں ٹر آیا تے آپے نمی آیا، اللہ نے میکوں کعب دے گھر بھیجے، حضرت کعب کوں سݙ، اللہ نے کعب دی توبہ قبول کر گھدی ہے، اللہ نے کعب دا رووݨ قبول کر گھدے، اللہ نے کعب دی معافی قبول کر گھدی ہے۔ حضرت کعب تلے آئے، امام کائنات نبی کریم علیہ السلام نے سینے نال لایا، اللہ پاک نے سورہ توبہ دیاں آیتاں نازل فرمایاں، لقد تاب اللہ علی المؤمنین۔ اے میرے نبی، اساں انہاں دی توبہ قبول کر گھدی ہے۔ قرآن گواہی ݙیوے، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا مہربان ہے، اللہ بڑا مہربان ہے۔ جیڑھا اللہ دے نال رابطہ چا کرے، رجوع چا کرے، جیڑھا اللہ نال گڑگڑا کے معافی دا سوال چا کرے، جتنا مرضی گناہ چاتی ودا ہووے، اللہ فرمیندے، معافی منگݨا تیݙا کم ہے، تیݙے گناہیں کوں معاف کر ݙیوݨ میں اللہ دا کم ہے۔ بڑا مہربان ہے اللہ، بڑا مہربان ہے۔ جتنی مرضی کوئی غلطی ہووے، اللہ معاف کر ݙیندے۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ رات دے سفر اچ ہن تے مسجد ہک بند ہئی تے اوندے دروازے تے سم ڳئے۔ کوئی تنوری بندہ ہا جیڑھا روٹیاں پکیندا ہا، او گزرے اوں ویلے کم توں چھٹی کر کے۔ امام صاحب بزرگ آدمی ہن، نیک آدمی ہن، ستے پئے ہن۔ انہاں کوں اٹھائے نے، بابا بزرگو، کݙوں آئے ہو؟ انہاں کہیا، میں مسافر ہاں۔ تے اتھاں رستے تے؟ فرمایا، مسجد بند ہئی، میں کہیا لحظہ گزرینداں، سویرے نماز پڑھ کے نکل ویساں۔ انہاں کہیا، نہیں نہیں، میرے گھر تشریف گھن آؤ۔ ڄلو میں تہاکوں اپݨا بسترا ݙینداں، خدمت کریں۔ امام صاحب کوں گھن ڳئے۔ او ہݨ بسترا جڑیندا ودے، روٹی شوٹی دا خیال، پاݨی دا خیال، جیݙو ولے، جیویں ولے، او جیڑھا تنوری ہئی، او پتہ کیا آہدا ودے؟ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ بار بار پڑھی رکھے، بار بار پڑھی رکھے۔ امام صاحب کوں سݙے، آکھے نے، بھئی ڳالھ سݨ، میں جیڑھے ویلے دا آیاں، توں اللہ کے معافی منگی پئیں، اللہ کے معافی منگی پئیں، اللہ کے معافی، استغفر اللہ کثرت نال پڑھی پئیں، خیر تے ہے؟ اوں آکھے، امام صاحب، میکوں ایں دعا نال محبت بڑی ہے۔ انہاں آکھیا، اوندی وجہ؟ آکھݨ لڳن، جݙاں وی میݙے دل وچ نیک ارادہ آئے یا کوئی ٹارگٹ آئے، کوئی ہدف آئے، میں استغفر اللہ کثرت دے نال پڑھدا رہ وینداں، اللہ میݙے دل دے ارادے پورے کر ݙیندے۔ کوئی تمنا میݙی ایسی نہیں جیڑھی معافی منگݨ دے بدلے چ پوری نہ تھئی ہووے۔ تے ہݨ کیوں کثرت دے نال پڑھدا ودائیں؟ آکھݨ لڳن، میݙی ہک دلی تمنا ہے، اوں پورا کرݨ دی خاطر بار بار ودا پڑھداں۔ انہیں کہیا، او کیڑھی ہے؟ آکھݨ لڳن، وقت دے امام ہن، جنہیں دا ناں امام احمد بن حنبل ہے۔ میݙا دل آہدے میݙے اتے او تئیں موت نہ آوے، جے تئیں میں امام صاحب دی زیارت نہ کر گھناں۔ امام صاحب آہدن، اوکوں ڄاݨدائیں؟ آہدن، کائنا، ناں ودا سݨی وداں۔ تیکوں پتہ ہے او ہن کتھوں دے؟ انہیں کہیا، اے وی پتہ نہیں۔ بندہ میں غریب ہاں، تنور تے روٹیاں پکینداں، آپے اللہ سبب بݨا ݙیسی۔ بس میری نیت ہی ہے، اللہ کے معافی منگݨ والے بندے دے مسئلے حل تھی ویندے رہندن۔ امام صاحب آکھݨ لڳے، مبارک ہووی، اللہ نے اے تمنا وی تیری پوری کر چھوڑی ہے۔ جیڑھا بندہ تیرے سامݨے ٻیٹھے مہمان دے طور تے، ایندا ناں احمد بن حنبل ہے۔ اوندے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ پاک نے وی ایہا بات سمجھائی ہے، جیڑھا بندہ چاہندے اوندے دل دے ارادے پورے تھیون، استغفار کیتا کرو، معافی منگا کیتی کرو۔ جیڑھا بخشش طلب کرے، معافی منگے، اللہ اوندے سارے مسئلے آسان کر ݙیندے۔ زیارت نصیب تھی ڳئی، معافی منگݨ۔ امام حسن بصری رحمۃ اللہ علیہ ٻیٹھے ہن، بندہ آ ڳئے، امام صاحب کوئی وظیفہ ݙسو، میکوں پتر نہیں پیا تھیندا۔ انہاں آکھیا، استغفر اللہ۔ آکھیا، کر وے ڈھیر۔ ٹھیک ہے قبلہ۔ ٻیا آ ڳئے۔ امام صاحب، کوئی وظیفہ ݙسو، فصلاں خراب تھی ڳن، بارشاں نہیں پیاں آندیاں۔ امام صاحب فرمایا، استغفر اللہ ڈھیر پڑھیا کر، معافی منگی کر۔ جی قبلہ۔ تھوڑی دیر بعد ٻیا بندہ آ ڳیا۔ امام صاحب، تنگ بڑے ہیں، بے روزگار ہیں، کوئی وظیفہ ݙسو، اللہ روزی روٹی ڈھیر ݙیوے۔ امام صاحب فرمایا، استغفار کیتا کر، استغفر اللہ پڑھیا کر۔ او لڳا ڳئے۔ بندہ نال ٻیٹھا، اوں آکھیا، امام صاحب، مختلف قسم دیاں مجبوریاں تے انہیں پریشانیاں ݙسن، جواب ہکو ݙتے وے، ایندی وجہ کیا ہے؟ انہیں آکھیا، میں نہیں ݙتا جواب، اے جواب اللہ دے قرآن نے ݙتے، میں او جواب قرآن والا انہیں کوں ݙتے۔ انہیں آکھیا، او کیڑھا ہے؟ انہیں آکھیا، اللہ فرمیندے، استغفروا ربکم، معافی منگو تساں اپݨے رب کیں، انہ کان غفارا، یقیناً اللہ بخشݨ والا ہے۔ جیلے معافی منگسو، یرسل السماء علیکم مدرارا، اللہ تہاکوں بارشاں تے مینہ ݙے ݙیسی، ویمددکم باموال، اللہ تہاݙے مال وچ تہاݙی مدد کریسی، وبنین، اللہ تہاکوں پتر ݙے ݙیسی، ویجعل لکم جنات، اللہ تہاکوں جنتیں وچ باغات ݙیسی، ویجعل لکم انہارا، تے اللہ تہاکوں نہراں ݙیسی۔ ما لکم لا ترجون للہ وقارا، اے میرے بندو، تہاکوں کیا تھی ڳئے؟ تساں میں اللہ دے وقار دا خیال نہیں وے کریندے۔ اتھاں وقار دی ڳالھ، وقار دی ڳالھ کے پچھوں معافی منگݨ دی ڳالھ، انہیں ݙوہائیں ڳالھیں کوں رلاویں تے ایندا مطلب بݨدے، اللہ دا وقار تے اللہ دا عزت کرݨ اے ہے کہ بندہ اللہ کے گناہیں دی معافی منگدا رہے۔ سب توں وݙا بندہ اللہ دی عزت او کرے جیڑھا اللہ کے معافی منگے۔ اللہ دا وقار اے ہے جیڑھا بندہ اللہ کے معافی منگے۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دے دور اچ قحط سالی آئی، بارشاں رک ڳیاں، اعلان کیتے نے، کٹھے تھیوو چٹیال میدان اچ، بارش منگدے ہیں۔ صحابہ کٹھے تھی ڳئے۔ او جیڑھی صلاۃ الاستسقاء، بارش منگݨ والی نماز پڑھیندی ہے، سارے کٹھے تھی ڳئے۔ حضرت عمر ایویں ہتھ چاتن، اللہم اغفر لنا، اللہم اغفر لنا۔ ہک واری نہ، کئی واری، اللہم اغفر لنا۔ بندہ نال ٻیٹھا ہئی، مجمع ہئی، آکھݨ لڳن، حضرت، بارش منگݨ آئے ہاسے، بارش۔ تساں معافی منگی رکھی ہو، تساں تے بخشش منگدے پئے ہو، بارش منگݨ آئے ہاسے۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمیندن، اللہ جیڑھے ویلے بارشاں رکیندے، اوندی وجہ اے ہوندی ہے کہ بندے دے گناہیں دی وجہ ہوندی ہے، شامت ہوندی ہے۔ میں اللہ دی بارگاہ اچ معافی دا طلبگار ہاں۔ جیڑھے ویلے میں معافی منگساں، مغفرت طلب کریساں، اللہ میکوں جیڑھے ویلے معاف کر ݙیسی تے اللہ بارش وی ݙے ݙیسی، اللہ رحمت وی کر ݙیسی۔ ایں واسطے اڄ آخری جمعہ ہے، رمضان دیاں آخری گھڑیاں ہن۔ اللہ دے جے جیݙے وݙے پاپ چا کے آئے ہو، جتنا مرضی اپݨے گناہ چا کے آئے ہو، میݙی دربار اچ آؤ، جھولیاں پھیلاؤ، ہنج وہاؤ، ہتھ چاؤ، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ لا تقنطوا من رحمت اللہ۔ او بدکاریاں کرݨ والیو، اللہ دی رحمت کے مایوس نہ ہوو۔ او گناہ کرݨ والیو، اللہ دی رحمت کے مایوس نہ ہوو۔ میݙے در تے آ ونڄو، آ کر کے معافی منگو، میں اللہ تہاݙی انتظار اچ ہاں۔ معافی منگݨا تہاݙی ذمہ داری ہے، معاف کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ بخشش، معافی، ایندے بڑے فائدے ہن، دلائل ڈھیر ہن۔ پیغام ایہو ہے دوستاں واسطے، ساکوں استغفار کرݨا چاہیدا ہے۔ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، میں ہک ݙینہہ اچ 100 دفعہ کے زیادہ استغفار کرینداں، معافی منگداں، استغفر اللہ، استغفر اللہ۔ فرض نماز توں بعد ترائے واری آپ آہدے ہن، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ واتوب الیہ، استغفر اللہ۔ بھائیو، استغفار لازم۔ نبی سئیں فرمائے، من لزم الاستغفار، جیڑھا معافی منگدا رہوے، جعل اللہ لہ من کل ضیق مخرجا، اللہ اوندی ہر تنگی دور کر ݙیندے۔ ہر تنگی، ومن کل ہم فرجا، اللہ اوندے ہر غم کوں دور کر ݙیندے۔ ویرزقہ من حیث لا یحتسب، معافی منگݨ دے بدلے اللہ اوکوں روزی اتھوں ݙیندے جتھوں اوندے وہم و گمان اچ ہی نہیں ہوندا۔ بڑے بڑے لوگاں توبہ کیتی۔ ہک بندے دے 99 قتل ہن، اے ہک لمبی بات ہے۔ او جلے نیت کیتی سی، رب اوکوں معاف کر ݙتے۔ ہک بندہ ہا، اوندا ناں کفیل ہا، صحیح بخاری اچ ہے، کوئی گناہ نہ چھوڑیا سی، لیکن دل اچ خیال آئے، ڈھٹھے، سجدہ کیتے سی، معافی منگی ہے، سجدے دے وچ اللہ نے موت ݙتی۔ تے اللہ نے اوندی مہاڑی تے فرشتیاں دے ذریعے اوندی چوکھٹ تے لکھوا ݙتا ہا، جو تساں متاں سمجھو کفیل دا منہ پھٹا پیا ہوسی، ان اللہ قد غفر للکفیل، میں اللہ مہربان نے کفیل دے توبہ دی وجہ توں گناہ معاف کر ݙتا۔ یعنی جیڑھا بندہ وی آئے، جیڑھا وی آئے۔ غامدیہ قبیلے دی ہک عورت آئی، میرے نبی کے آئی، میرے کے غلطی تھی ڳئی ہے، میں پیٹ نال وی ہاں، میکوں پاک کرو۔ آپ نے فرمایا، میں تیکوں ݙیکھݨ نہیں چاہندا۔ جے تئیں ٻچہ جنم نہ تھیوے، نہ ولیں او تاں۔ موقع ملیا پیا، بھڄ سڳدی ہئی، درک سڳدی ہئی، لیکن نہیں۔ ٻال جلے ڄائے، وضع حمل تھئے، آ ڳئی ہے۔ سوہݨا ٻال چا آئی ہاں، ہݨ تے پاک کرو۔ آپ نے فرمائے، ٻال کیݙے ویسی؟ پہلے ٻال کوں کھواوݨ سکھا، پچھے آویں۔ ڳئی ہے، وت ول آئی ہے کجھ عرصے دے بعد۔ سئیاں، اے ݙیکھو، روٹی دا لقمہ ایندے ہتھ اچ ہے۔ میرے نبی فرمایا، تیکوں پتہ ہے تیری غلطی دی سزا کیا ہے؟ آکھݨ لڳی ہے، پتہ ہے۔ تساں میکوں کھݙے اچ پریسو، پتھر مریسو، میکوں او تئیں ماری رکھسو، جے تئیں موت نہ آوے۔ فرمایا، برداشت کر گھنسیں؟ برداشت کر گھنسیں؟ برداشت، اے چوڑھݨ ہے۔ آکھݨ لڳی ہے، سوہݨا، اے برداشت ہے، قیامت آلی اللہ دے سامݨے برداشت نہ کر سڳساں۔ اے برداشت، میکوں پتھر برداشت، شرمندگی برداشت، رسوائی برداشت۔ میرے نبی سئیں فرمایا، ٻال ایندا گھن گھنو، ٻال گھن گھنو۔ شاباش، ٻال گھن گھدا، کھݙا مارو بھائی، کھݙا ماریا ڳئے، عورت کوں کھڑا کر ݙتا ڳئے، عورت کھڑی تھی ڳئی ہے۔ فرمایا، مارو پتھر، سارے پتھر مریندے پئے، لڳدے پئے۔ حضرت خالد بن ولید دا جیڑھا پتھر لڳے، او متھے تے لڳے، چونج آلا پاسا لڳے، خون دا فوارہ نکھتے، حضرت خالد بن ولید دے کپڑیاں تے آئن۔ حضرت خالد آہدا، گندی عورت، گندی عورت، پلیت عورت، وینجے وینجے میرے کپڑے وی پلیت کر ڳئی۔ میرے نبی پاک ٻال دے کٹھے تھوڑا پریں تھی کے ٻیٹھے ہن تے خالد دا جملہ ہے، حدیث اچ آندے، نبی سئیں فوراً اٹھی کے فرمائے، مہلا یا خالد، اوئے خالد، آ زبان بند کر، رک ونڄ خالد، خبردار جے تیں ولا ایکوں گندی عورت آکھیا۔ اللہ دے نبی، میرے کے کیا تھی ڳئے، تساں میرے تے ناراض تھی ڳئے ہو، خیریت؟ آپ نے فرمایا، کملا، توں گندی عورت آہدا پئیں، میں ݙیہدا ٻیٹھاں، رب نے آسمان توں فرشتے بھیڄن، او ایندی انتظار اچ کھڑن، ایندی روح نکلے، اوکوں جنتی لباس اچ پا کے جنت گھن ونڄن، تے اللہ میکوں ہݨے جبریل دے ذریعے ݙسائے، ایں مائی دی توبہ میں اللہ کوں اینجھی پسند آئی ہے، اینجھی پسند آئی ہے، اگر میں چاہواں ایں کلھی دی توبہ نال مدینے دے 70 گناہگاریں کوں معاف کر ݙیواں۔ کیوں نہیں وے کریندے توبہ؟ کیوں نہیں وے منگدے معافی؟ اے جیڑھا غفور الرحیم ہے، جیڑھا آوازاں ݙیوے، سݙے، جیڑھا سݙے، آپ آکھے، آؤ میری دربار تے، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ بھائیو، اے موقع، اے پیکج، اے بمپر آفر، اے یکم شوال دے بعد مک ونڄݨی وے۔ یکم شوال دے بعد، عید توں بعد اساں ترلا کرنے کہ اللہ ساکوں معاف کر۔ اڄ اللہ سوہݨا بار بار ساکوں آہدے، تساں آؤ، میں اللہ تہاکوں معاف کر ݙینا۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے، اللہ اساں ساریں کوں معاف فرماوے۔ وما علینا الا البلاغ۔